إيه طبعا الطرق مسدودة والسوقة مقطوعة، وطبعا الشغل ماكو ويقف. بس لا، انا ما انشلع من هوني الا اعملهم اكثر من 6 6 6 6 6 6. قل لي انت تنجمع تشع شنو انت؟ قال لي انا دغرت لك خط مسخمه حتى تجي ما كسرت الكتفي. اخ والله مع الاسف. 6 6 6 6 6 6 6. الله وش ماله هو هم راضي؟ شلع كتفي 6 6 6 6. لا اشني 6 6؟ والله لو حينو تريد اعرف اشني هاي 6 6. يلا 6 6 6 وينكم؟ الى الساعة 6. يلا 6 6. اخونا قل لي بخت الله ما تقول لي 6 6. قل لي انت شليب، قل لي شليب انت، عن لك 6 6 مالك شغل، روح على شغلك لا تتندم. عجيب. 6 6 6 6 6 6 6. لا ده ما اروح الا اعرف اشني 6 6 6 6. ها ايه عرفتوها. ده اخونا ها اخاف تقصد هاي 6 6. إيه؟ الحكومة راح توزع 6 قناني غاز مع 6 براميل غاز لكل عائلة، ما تمام؟ لا صدقت. ايه ما غاز ايه ما غاز يا معولش، المسؤولين يهمهم العائلة عندها غاز الا غاز، المهم هي عندهم مكفي. لا شغل لي 6 6 6 6 6 6. شو المصيبة هاي؟ لا الا اريد اعرف اشياء 6 6. خلي وحي اقول لك هاي 6. اخونا تقول لي انت شو تريد؟ لقيتوها. ايش هي؟ اكيد راح يوزعون 60 لتر من البنزين الكل سيارة، ما تمام؟ قال انت عاقل مجنون، ايما 60 لتر ايما بطيخ. هي يريدون يعلمون العالم على السلة يوقفون بالشمس حتى ياخذون حمام شمس. 6 6 6 6 6 6 6 6. ايش فيه؟ الا اريد اعرف ايش نهاية 6 6. اخونا 6 6 6 التالي يعني اخونا لقيتوها. ايش هي؟ اكيد الحكومة رايحة توزع $600 لكل عائلة من حصة النفط، اي ما تمام؟ حلو. لا بالله لقيتها يا معود. ايما $600 ايما بطيخ. ليش هو النفط مالنا مال خلفنا حبيبي؟ النفط صار بيد ناس نايمين الضحى، دي خلي يقرفون وخلي يشبعون وبعدين نجي على بالهم ويعطوك 6 6 6. فلا تنادي عن الستة ابدا. هذا هم قال 6 6، اكيد هذا يريد يصرفني، والقضية بانه وهي ما 6 6 يا هي 6 بالحياة يا انا بالحياة. اريد اعرف ايش هي 6. طيب وينه؟ اخونا عيني هسه واخيرا لقيتوها. ايش هي؟ الحكومة راح ترجع الكهرباء مثل قبل وما ينطفي باليوم الا 6 دقائق. ما تمام؟ اسم الله عندك. هي ما جيت تعديني قالوا اسم الله عليك. قالوا لك ايه ما كهرب ايه ما بطيخ. اخوي ليش نحن محتاجين ماي وكهرب؟ المهم بالمنطقة الخضراء هذوك محتاجين كهرب خطي، احنا ما محتاجين كهرب ابدا، ما محتاجين كهرب. شك هف على كيفك على ما يجي الكهرب. والله فعلا حيرني هذا، بس ايه لقيتوها سرعة بديهية. يعني معقولي اليوم اظل ب6 6؟ ايه ما معقولي ابدا، ما معقولي. اخونا واخيرا لقيتوها. ايش هي؟ الحكومة راح تضيف على الحصة التموينيه 6 انواع: دجاج وبيض ومعجون ولحوم حمراء ونساتين وعلوكه مال. بقى تمام؟ تمام يابا تمام. قل لي انت غشيم، انت ما تخلي ايه ما حصة يزيدون. ليش هذول المسؤولين يعرفون يزيدون الا يعرفون ينقصون ويأخرون ويلطون؟ انت من كل عقلك الشم مصيبة. 6 6 6 6. حق علي، انت حقيقة دوختني. اذا ما تقول لي ايش هي 6 6 هسه افوت عليك مؤبد. افتهمت؟ هكذا؟ ايه. شاهد نزل ايدك. تخلي؟ ايه نزل ايدك من القبشه. نزلت ايدي. يعني انت مصر لازم تعرف اشنو السر؟ ايه مصر، لازم اريد اعرف اشنو هذا السر 6 6. وكوني ما تعتب علي ابدا. ما اعتب عليك. بهذه الحالة شوية تقدم هاكن. استرخي شوية. هاي استرخينا. استريح. استريح. استعد. امامك عدل. سلم على اهلك. هلا. ابتسم للحياة. غمض عينك. هذا شنو؟ 7.